جھوک ٹی وی وسیب دی آواز۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو، لائک کرو، سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کرو۔ اگر تہاݙے کول کوئی دلچسپ سٹوری ہے تے سچ تے مبنی ہے، یا تہاݙے نال کوئی زیادتی ہو رہی ہے تے ساݙا رابطہ نمبر تلے پٹی تے چلدا ہویا نوٹ کر گھنو۔ ظلم دے خلاف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، سب توں پہلے تاں میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ اگر تساں ساݙے چینل تے نویں ہو تاں ساݙے چینل کوں لائک کریسو، چینل کوں سبسکرائب کریسو، تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو، ہر آوݨ والا پروگرام سب توں پہلے تہاݙے تک پہنچے۔ اور اوں توں بعد ناظرین، جتھ پیر ہووے اتھ خیر ہووے، اللہ رب العزت تہاکوں سلامت رکھے، ہمیشہ سلامت رہو، جوانیاں ماݨو۔ اور جھوک ٹی وی نال بڑی ساری تساں محبتاں کریندے وے، اور جھوک ٹی وی وی ایویں ہی کوشش کریندا کہ نویں توں نویں تہاݙے واسطے پروگرام گھن کے آوݨ دی۔ اور اڄ دا جیڑھا پروگرام ہے، اڄ اساں تہاݙے واسطے گھن کے حاضر ہیں جھوک دے ادبی رنگ۔ اور جھوک دے ادبی رنگ دے وچ ساݙی سرائیکی دھرتی دا بہت خوبصورت مہاندرا شاعر، اور شاعراں دے بارے دے وچ اکثر میں آہداں کہ شاعر جیڑھی شخصیت ہوندی ہے، اے اپݨے جگر دے خون کوں کٹھا کریندا ہے اور ول اپݨی انگلی کوں تراش کے قلم بݨیندا ہے، اور او جیڑھا خون ہوندا ہے، اوکوں الفاظاں دی شکل بیان کریندا ہے، اور او معاشرے تھیوݨ والیاں ناانصافیاں، معاشرے تھیوݨ والیاں زیادتیاں، معاشرے تے تھیوݨ والے جیڑھا ظلم ہے، اوکوں ول الفاظاں دی شکل دے وچ بیان کریندا ہے۔ تاں اڄ جیڑھی شخصیت ساݙے نال موجود ہے، نوجوان شاعر ہے اور تھوڑے جیہے عرصے دے وچ بڑا سارا سفر کیتا، بڑا سارا کلام، بڑے سارے ڳاوݨے تساں انہاں دے سُݨے۔ وزیر کچالہ صاحب میرے نال موجود ہن، میں آپ دا شکر گزار ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے جھوک دے ادبی رنگ دے وچ ساکوں ٹائم ݙتا۔ السلام علیکم وزیر بھائی۔ سئیں وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ الحمدللہ سئیں، ٹھیک ٹھاک، اللہ سوہݨے دا کرم۔ سب توں پہلے تاں میں سئیں ہوراں دا شکریہ ادا کرینداں کہ تساں موقع ݙتے اپݨے پلیٹ فارم دے اتے دوستیں نال ڳالھ مہاڑ کرݨ دا۔ شکریہ تے ݙیکھݨ والے تمام دوستیں دا شکریہ ادا کرینداں کہ ساݙے پروگرام کوں ݙیہدے پن تے انہاں دا بے حد محبت ہے۔ وزیر بھائی، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جھوک ٹی وی تہاݙا اپݨا چینل ہے، تہاݙا اپݨا گھر ہے، تہاݙا اپݨا ڈیرہ ہے۔ جیلے مرضی آؤ، بے شک۔ 24 گھنٹے، کیونکہ تساں لوگ ہو جیڑھے ساݙے مہاندرے لوگ ہو، جیڑھے ہمیشہ توں، مطلب، تساں دھرتی واسطے کم کریندے وے۔ وزیر بھائی، تہاݙا انقلابی کلام بڑا، ماشاءاللہ، دنیا دے، سرائیکی وسیب دے ہر شاعر دے منہ چوں، ہر گلوکار دے منہ دے وچوں انقلاب دے حوالے دے نال تساں ہک نواں انقلاب پیش کیتا ہے۔ تاں میں چاہساں کہ اساں ڳالھیں گھٹ کروں تاکہ ساݙے ویور جیڑھے ہن، او تہاݙے کلام توں زیادہ فائدہ چاون۔ جی سئیں۔ جی بالکل، رضوان بھائی، میں تہاݙی نظر، سب توں پہلے دوستیں دی نظر کہ چھڄ ویچ تے چھپری چھتݨی ہئی، کاہاں کانے خان کوں نئیں بھاݨے۔ ہائے ہائے ہائے۔ کیا بات۔ چھڄ ویچ تے چھپری چھتݨی ہئی، کاہاں کانے خان کوں نئیں بھاݨے۔ اساں کڄݨے ہن سر ٻالیں دے، ساݙے لاݙ اسمان کوں نئیں بھاݨے۔ تے ساݙے ہتھ دے چھالے چھلکدے ہوئے، ساݙے پھٹ لقمان کوں نئیں بھاݨے۔ ساکوں کون وزیر الویندا ہا، اساں یار جہان کوں نئیں بھاݨے۔ جو ساکوں کون وزیر الویندا ہا جو، رضوان بھائی، کہ جیڑھا بݨدا ہے بس آپ دو تݨدا ہے، اتھاں رل ڳئیں دی آپ ہے سچیندا نی کوئی۔ جیڑھا بݨدا ہے بس آپ دو تݨدا ہے، اتھاں رل ڳئیں دی آپ ہے سچیندا نی کوئی۔ نویاں ٻاپھاں ملین ساکوں ہر دور وچ، آ تے مہنگائی دا منہ اتھ بھنیندا نی کوئی۔ جو چیتا چکرا ویندے کھنڈ تے گھیو گھندے ہوئے، اوئے ہوئے۔ اٹا لائن اچ کھڑا تے وی ݙیندا نی کوئی۔ ایم پی اے، ایم این اے بݨ تے لبھدے نی اتھ، ولدا وطناں تے ول منہ ݙکھیندا نی کوئی۔ فرض سمجھ تے جو ووٹ ݙتے ہاسے، قرض کہیں ݙینہہ تاں ساݙا لہا ونڄن ہا۔ ووٹ گھنݨ دی جے غرض ہوندی نہ ول، ساکوں کݙݨ دا رڑک تے کھا ونڄن ہا۔ ہائے ہائے۔ ووٹ گھنݨ دی جے غرض ہوندی نہ ول، ساکوں کݙݨ دا رڑک تے کھا ونڄن ہا۔ اور شعر سماعت فرمیسو کہ جیڑھا تیں جو منوائن منیندے ڳیوں، تیݙے ہر ہک حکم کوں تولیسے۔ اچھا۔ تیں جو منوائن منیندے ڳیوں، تیݙے ہر ہک حکم کوں تولیسے، تیں اردو آکھے ٻولیسے، تیں انگلش ٻولی ٻولیسے۔ اساں رزق حلال کوں ڳولݨ لیوں، تیݙے شہر اچ جاناں گھولیے سے۔ اساں لاشاں انت سنڄاݨݨ لیوں، ہر لاش دا بند بند کھولیے سے۔ تیں کرݨن ظلم وزیر جیکر، توں یکدم بمپ دڑنج کر ݙے، یا اپݨا ناں فرعون رکھا یا سرائیکی صوبہ انج کر ݙے۔ ہائے ہائے ہائے، یا سرائیکی صوبہ انج کر ݙے۔ وزیر بھائی، ماشاءاللہ، بڑا کمال، کمال۔ مہربانی۔ میکوں اتھائیں او شعر یاد آ ڳئے۔ اے شعر جیڑھا ہے، میری پہچاݨ وی بݨا۔ واہ واہ۔ تساں ڳالھ کیتی قوم دی تے قوم دے لوگاں دی، تے میں آہدا ہاں کہ میرے دل وچ درد سرائیکی دا۔ بالکل۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ واہ، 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 واہ۔ جو لکھدا، جو سوچینا، سب کجھ سرائیکی ہے۔ واہ، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے۔ واہ، واہ۔ کیوں جو میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ واہ۔ ہاں، جی۔ جو سرائیکی دی ڳالھ تھیندی پئی کہ خیر، چلو، تساں یاد کر گھنو۔ اچھا وزیر بھائی، کیسا لڳدا پیا اڄ جھوک ٹی وی دے لائیو سٹوڈیو دے اندر تساں موجود ہوئے جھوک دے ادبی رنگ دے وچ؟ ماشاءاللہ، ناں تاں جھوک دا کافی سارا ہے، کیونکہ سرائیکی وسیب دے وچ ٻہوں وݙا ناں ہے جھوک ٹی وی دا۔ اور جیڑھا میں جھوک ٹی وی دے، ادارہ تاں کمال ہے، لیکن میں تہاکوں سلام پیش کرینا کہ تہاݙا ورک جیڑھا ہے، جیڑھی تہاݙی محنت ہے تے سرائیکی نال محبت جیڑھی ہے، او تہاݙی باکمال ہے، کیونکہ ہر ویلے موبائل ہر دوست دے ہتھ وچ ہوندے کہ میں تاں اکثر تہاݙے ویڈیو بڑے شوق نال ݙیہداں کہ تہاݙی محنت جیڑھی ہے، او انشاءاللہ سرائیکی وسیب دے وچ رنگ گھن کے آسی۔ اور جیڑھے سرائیکی لوگ ہن، او وی، انہاں دے جیڑھے تاثرات ہن، او وی تہاݙی جھوک سرائیکی نال محبت ہے، کیونکہ ساݙا وی فیلڈ دے وچ آوݨ ونڄݨ تھیندے تاں کافی سارے لوگیں دے منہ وچ سݨیندے، یار، جیڑھا جھوک ہے، او تاں اپݨا جھوک ہے، اپݨی جھوک ہے۔ تاں لوگ وی محبت کریندے۔ اللہ تعالیٰ تہاݙے ایں کاوش کوں، ایں محبت کوں رنگ گھن کے آوے۔ تے ہک شعر سماعت فرمیسو۔ جی۔ کہ کہیں میل اچ ونڄݨا ݙر لڳدے، ہر سال دا واقعہ یاد آندے۔ اوئے ہوئے۔ کہیں میل اچ ونڄݨا ݙر لڳدے، ہر سال دا واقعہ یاد آندے۔ رکھے کون حفاظت آن ساݙی، بھائیوال دا واقعہ یاد آندے۔ اوئے ہوئے۔ تے نسے یار وزیر محفوظ اساں، درسال دا واقعہ یاد آندے۔ تے رکھے کون حفاظت آن ساݙی، بھائیوال دا واقعہ یاد آندے۔ نئیں بھلدے ٻال پشاور دے، ساہیوال دا واقعہ یاد آندے۔ ہتھیں فیٹر چا کے آہدے ہن، ہائے ہائے۔ با پرد ہسے بے پرد نسے، اساں شادی تے پئے ویندے ہیں، اساں انکل دہشت گرد نسے۔ ہائے ہائے۔ اساں شادی تے پئے ویندے۔ اچھا، رضوان بھائی، ہک نظم ہے جیندا عنوان ہے فرمائش۔ جی۔ دھی فرمائش کریندی ہے اپݨے ابے کوں، تے کیا آہدی ہے کہ پہلی دفعہ دھی میݙی نے میں تے ہک فرمائش رکھی ہے۔ اچھا۔ پہلی دفعہ دھی میݙی نے میں تے ہک فرمائش رکھی ہے، ابا میکوں کپڑے گھن ݙے، سینگیاں میکوں میہݨے ݙیون، کھیݙݨ ونڄوں ایہو آہدن، ساݙے کولوں انج ٻیٹھی کر، کپڑے تیݙے پاڑے چیرے، تیݙے سر تے بوچھݨ کائنی، تیݙے پیریں جتی کائنی، تیݙے کنیں والیاں کائنی، تیݙے نک دا ویدھ ہے خالی، توں تاں ہک مزدور دی دھی ایں، تیکوں اساں نئیں کھݙلیندے۔ ہائے ہائے۔ تھوڑی دیر سچیندی رہ ڳئی، آخر کار الاݨی، ابا، میکوں تاں کوئی ولدی ݙیوو۔ مونجھا مونجھا ٻیٹھا ریہم، ولدی دھی کوں کوئی نہ ݙتم۔ دھی میݙی ول ݙسکیاں بھر تے سرجیں سرجیں نال آ ٻیٹھی، منہ تے تک تے پچھݨ پئے ڳئی، ابا اتنا روندے کیوں ہو؟ ابا کپڑے نمھی گھندی، تیݙے کولوں پیسے کائنی۔ ابا کپڑے نمھی گھندی، تیݙے کولوں پیسے کائنی۔ اتنے توڑیں ماء آ ڳیوس، بھڄ تے ماء دے ڳل لڳ ڳئی اے۔ ماء کوں آکھیس، اماں، اماں، ٻئے ݙینہہ کھیݙݨ کائنا ویساں، سینگاں میکوں لوہے ݙیون۔ ماء دا دل ہا رووݨ پئے ڳئی، آکھیس دھی کوں چپ کر ٻچڑی، اڳلی عید تے کپڑے تیکوں سوہݨے سوہݨے میں گھن ݙیساں۔ واہ واہ۔ ماء توں سارا، اڳلی عید تے کپڑے تیکوں سوہݨے سوہݨے میں گھن ݙیساں۔ اساں ہک پردیسی ہیسے، گھر دا اتا پتا کینی۔ اپݨے گھر کوں چھل چا ڳئی ہئی، اساں گھر توں بے گھر تھی ڳئے۔ پچھلے سال بیمار میں تھیوم، پیو تیݙے توں پیسے نہ ہن، ونڄ تے اپݨا گردہ ویچوس، میݙا انت علاج کرایوس۔ پیو تیݙا تاں ݙکھا بندہ اے، مزدوری کرݨ کیویں ونڄے؟ میں لوکیں دے گھریں ونڄ کے جھاڑو پوچے ݙے امدی آں۔ ݙو جنج دی او روٹی ݙیندن، ٻہہ کے تریہے کھاندے ہیسے۔ ماء توں سارا حال اے سݨیس، سݨ تے آ کے آکھیس، ابا، میکوں سئیاں معاف کراہے، وت میں کوئی فرمائش نہ منگساں۔ وزیر او پیو دے ڳلے لڳی، پیو دھی ݙوہیں ہاں کوں لینے، لحظے توڑی ݙیکھن تاں ول، پیو وی مر ڳئے، دھی وی مر ڳئی، تقدیر دے طعنے جھلی رہ ڳئی، ماء ہک شودی کلہی رہ ڳئی، ماء ہک شودی کلہی۔ تساں ساݙے چینل تے نویں ہو، لائک کرو، سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کرو۔ اگر تہاݙے کول کوئی دلچسپ سٹوری ہے تے سچ تے مبنی ہے یا تہاݙے نال کوئی زیادتی ہو رہی ہے تے ساݙا رابطہ نمبر تلے پٹی تے چلدا ہویا نوٹ کر گھنو۔ ظلم دے خلاف۔